میں کبراد پہلا قدم بزار چاہے او کمینہ دوڑے آئے جائیں یاران دلات معصومات دور لائے آجا دیئے مارو اپاس کوئی نہیں ان یار جنہیں ہاتھ رکھ دے ان سار دے رکھے آئے اور کا چھتاں سے چڑھی آئے انہ جھولیاں پتھرہ نال بھری آئے ہیتھا عورت نے وزنی جیاں پتھار چاہے آئے آدھی آئیو پتھر میں شبیر دے سر دے مرے سا آلیا اٹھا نٹھائے کتا گھوڑے دی گرد نال غازی دا سر رائی آدھی اپا پتھر شبیر کو لگا میں بھائن لا غازی دا سر پرواز ودا کریں گائے بابا جی حسائن دے سر دا تواب غازی آتا ودے جی نے حکام دی تئی آج شام دے بیچ انہیں کربل جا ہاتھ نہ جوڑو اچھا ہی کمین دا اضافہ کریں جوان اٹھنی نہ ہاتھ بدین مکی بزار بابا مشتاق شاہ جی تریاں داریاں اتا آئین جتا بابو ساتھ بابو ساتھ ہو جگائے جتا علی دیدی جنی زری دی زیارت کر کے آیا ہے جتا علی دیدی ترائے بھی ہارے بھی چڑھ گئی دیتا ہے اللہ دی دیتا ہے ماتمیو ازادارو جدا محسنہ دا یا شہد اللہ محمد الرسول اللہ آتی آئی محمد تو حدر نہ لئی امیہ شاباش اوہ سلامت رامل ماتمیو دا میں آپ قدم مارل بابو ساتھ دربار یزید دا دروازہ کول بھی تالی قدم میں جتا آلیہ گھچے گھنٹے لگ گئے ارکان دے بار تلیئے کتے دے دربار آئیے آتی آئی آمو تمہیں دی میں اجڑی دے